جڏهن نوين پٿي ٿيا آهيون، ڪلهه 14 کان وٺي صفا واجا ويٺا آهيون. صفا کيسي ۾ رپيو ناهي، اصل نه سگريٽ آهي نه ٻيڻي آهي. ڀلا نوان آهيون، الاء کن اچي نشو پتو ئي نه ڪيو آهي، يڪي الائي ٽائيم ٿي ويو آهي. الائي ڇا هتي لکبو. نوان پٿي سائين، پوليس وارا الاء پناهه ڏي هاڻي سائين. اکر ته ڀلا ٿا بيهن. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين گهر ڪهڙي لاء ويو سائين ويو. سائين ويهي ٿا سگهون. ويهي ٿا سگهو بابا بلڪل ويهي ٿا سگهو. جاٿي دل چيو هتي رڳو نه ويهجو باقي جاٿي دل ها. مان چيو ته سائين توهان چئو ٿا هتي ويهو ڀلي. هتي رڳو نه ويهجو جاٿي دل چيو هتي ويهو. سائين. ابو جي. اسان تان هڪڙو عرض ڪرڻ آيا آهيون. حڪم ڪر مان سان حڪم ڪر عرض نه ڪبو آهي هتي حڪم ڪبو آهي. سائين توهان جي اها ڳالهه ڏاڍي وڻي وئي مون کي ته حڪم ڪيو. اسان کي اڄ تائين ڪنهن چيو آهي ته حڪم نه ڪري. ٻڌو سائين توهان ڏاڍا ڀلا ماڻهو ته اسان جو هل عرض ڪري بس کڏ ۾ ڏاڍو سٺو حڪم آهي. حڪم ڪري حڪم. بس صحيح آهي ته اسان جو معنيٰ هڪڙي جيڪا آهي معنيٰ ته اسان جي شيء وڃائجي وئي آهي خوبصورت شيء. خوبصورت شيء وڃائجي وئي آهي سائين. واه واه ڪجانء ته پوء وڏو مزو ايندو هتي. ها سائين ٻڌو ته ڇا لکو رپورٽ تو مان ڏسيندو وڃان. ٻڌائيندو وڃ ٻڌائيندو وڃ مان کي انگريزي ۾ لکائين ٿو. ها ڀلي پڙهيل آهيان مان پڙهيل سائين مان پڙهيل نه آهيان. مان پڙهيل آهيان تون ٻڌائيندو وڃ. پر صحيح آ ٻڌائيندو وڃ. ماڻهو ڇوڻيون ماڻهن جون خوبيون ٿو ٻڌايان ڪهڙي ڪهڙي شيء معنيٰ ڇوڻي ڏاڙهي ڀلي ڇڏي اٿو ها. ڏاڙهي سان مذاق نه ڪر تون اهو ٻڌاء. هلو صحيح آ ته معنيٰ ان جا وي آء پي ڇوڻا ڇوڻا ڪن هيترا ائين بخمل جهڙا ڪن اچي سائين ڏاڍا. بيهجانء اچ بيهجانء. لک لکندا وڃو پوء متان پوء ڇهي هلو ٿي ڪن کي ڇا چئبو آ انگريزي ۾؟ ڪن کي ڇا ائين مان نه آهيان پڙهيل. البا لکان ييسٽ چئبو ييسٽ. ييسٽ چئبو آ. ها ييسٽ. جيڪو به چئبو آ لکان ٿو باقي تنهنجو ڪم نه آهي. ها بس ڇهي آ پوء توهان مون کي هل سائين لکي ڏيو. ڪيترا ڪن اٿس فوٽ؟ سائين اڌ فوٽ ايترا اٿس. هل اڌ فوٽ. ها ها. هل سائين ٻيو اڳتي اڳتي. لکجي آ سائين. ها ته ٻڌائي ته هن جا ڇوڻا ڇوڻا تارا معنيٰ مثال هيڏا هيڏا تارا اٿس پٽاٽي جيڏا. تنهن وهه کي چئين ڙي. جو پلڪون تان جي ٺپائين ڏاڙهيء جهڙيون اٿس ايڏيون سٺيون. ڪهڙي اهو ڪنهن جي جي ڇئي ڪيئن مليو توکي اهو. سائين مليو. هل هل ٻڌاء بس مليو ڇئي ملي جيڪا به جا لکندا آهيو ڇڏيو نه ٻڌائي ٻڌائيندو ها ڇوڻا تارا لکيو وڏا هيڏا هيڏا. ها آئي جي پٽاٽي جيڏا. اڇا پڙهيل آهيو آئي جي بائي ڪونه سمجهندا آهيو. ٻڌائيندو وڃ تون. ٻڌو سائين ان جا پير مٿان ماشاءالله ڇا هيڏا هاٿي جيڏا پير ڇوڻا ڇوڻا وڏا وڏا ننهن. وه وه گجهڙي. لکوچ لکوچ. هل سائين فٽ معنيٰ پير هل. ها فٽ معنيٰ پير ٿيندو آهي. پير معنيٰ ٿيو. صحيح آ فٽ معنيٰ پير هل سائين ها ڇڏيو. ها گهڻا فٽن جا پير هاٿي جيڏا معنيٰ 50 60 فٽ. نه سائين تون نه. ۽ باقي. ٻڙي ٽن چئن فٽن جا وڌ ۾ وڌ نه لکجي. ٽي هڻوس ٽي هڻوس. دٻيوس دٻيوس. هل ٽي دٻيوس. ٽي فٽ هل. صحيح آ لکيو سائين. ڳولڻ ۾ سولائپ ٿيندو نه. ها صحيح آ. هل. ته آئون ابي کي چوان الله توهان کي نيڪي ڏي سائين. آمين. هن جي بدن تي اهڙا ڇوڻا ڇوڻا وار سين الائي ڇا ڇا. بدن تي وار. بدن تي وار سائين. عمر ۾ ڪنهن کي ٻڌا اٿو؟ نه سائين مان اڄ ٿو ٻڌايان الائي. صحيح آ بابا لکو سائين توهان ڇوڻا وار اٿس گهڻا نه اٿس هلڪا اٿس. ٿيو. گهڻا نه اٿس ٿورا اٿس. بوڊي هيئر ٿيو بوڊي هيئر. هيئر اهو وري ڇا سائين؟ هيئر معنيٰ وار بابا. هيئر معنيٰ وار؟ هيئر معنيٰ وار. صحيح آهي پوء. اهڙا ڏند اٿس. هل تون به کٽائيندو وڃ بس کٽائي صحيح آهي. ڏيڍ بنه ٿي ويا گهڻا ٿي. هل ٿورو بيهو ته نه ٿورو ٻڌايو انهن جون خوبيون. ٻڌاء. ڇو مٿو پنهنجي ڇوڻي ڪيئن معنيٰ پوتي جيئن برٿ ۾ ڀريل هوندي آ ائين چادر رکندي اٿو مٿان پنهنجي جيئن سنج چئبي آ ڇنج. هل اها ڇنج. ها ڇنج. سنج جي. ڇوڻي بي آء پي صفا زبردست ڀريل وڏي ڳالهه آ الائي. اڃا ڪلهه به ٽيون ڀرائي ڏني ته مانس پوء پائي گم ٿي وئي الائي ڪاڏي. سنج هل هاڻي بس گهڻو ٿي ويو. ٿورو لکوج ٿورو لکوج ٻه ٽي کڻي اڃا ٻه ٽي ها. اڇا هاڻي مان ٻڌايان. اڇڙا ڪڪڙا وار. مان سڀ ڪجهه لکي ڇڏيو تون ورائي ورائي ٿو ٻڌائين. سائين نه ٿو ٻڌايان ورائي. هل. ان جي خوبي ته آئون ڀروٽ ٻيڙا ڇوڻا جي ڀروٽ صفا زبردست. هلي سائين ٿي ويو هاڻي بس ختم هاڻي ختم ها ختم ٿي ويو سائين. اڃا ٿورو ٿورو ٻڌايانو. ٻڌاء ڀلا اسان واندا ويٺا آهيون ٻيو ڇا ڪيون ٻڌاء. هو ته چيائين ان جي خوبي ڀلي ٻڌايان هڪڙي ڀڄندي معنيٰ تيزي ڏاڍو تيز ڀڄندي. ڇپا. جيئن هڪڙي وک هڻي ته واٽ پار ڪري وڃي باقاعدي. بل بل هڻندي ته. بل بل جهل پري هوندي جهل پري. ڇا ها جهل پري سائين. ۽ ماني ڀلا آهيو ته ڪڇ مان مان هڻي تان جي طبيعت. جيڪي اڳ ۾ پوليس وارا آهن اهي مون سان ڇوڙ نه ڪندا ها. ٻڌو ها ته هي جهپ هڻي ته معنيٰ واٽ واٽ ڪراس ڪري ويندي. پوء ٿئي بس هاڻي گهڻو ٿيو. ها. هاڻي کوٽائيندا وڃو ٿا ختم آهي بس. بس ختم ٿي ويو ڇا آ. بس هاڻي مان کي ٻڌايو ان جو نالو نالو ته ٻڌايو ان جو نالو. هو چيائين اڃا هڪڙي ڇائين ان جو ڇوڻو ڇوڻو ايترو ايترو ان جو معنيٰ پڇ به هيو ڇائين. پڇ هيس. پڇ ڇائين. قسم the. قسم آ تان جي ڏاڙهيء جو پڇ. مٿي ڪوڙو ڪوڙو هوندس. نه ڇائين ڇچو هي آهي ته ڇوڻو پڇ ڪنهن ڪڪ ۽ ڇلڪي وار هوندا ته پڇ تي. مان ته چوان ته مان ڇڏيو ڏينو ته چميون ڏيندو هن کي پڇ تي. پڇ ڇائين ها. بس سائين الله الله کي مولا آهي مٿانهين هجي. هجي ڇائين آهي هجي ڇا لکو ڇو هڻو ڇو بڪ ۾ دفتر ۾. هاڻي هن جو بس مان کي نالو ٻڌايو ته مان هن جي ڳولا شروع ڪيان بس پئسا ٿي ڏي 5000. ڇائين ڪجهه رعايت مان غريب آهيان. 4.5 ڏجين. ته ٿورو اڃا لهوچ لهوچ. 4000 پورا ڏجين بس. ٻڌ هاڻي. ٻڌ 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 هڪڙي ڳالهه ٻڌ مان سڄو ڏينهن پنندو آهيان پاڻ مون کي ٻيو ڌنڌو ناهي. پني پني اها شيء ورتي هيم جيڪا منهنجي وڃائجي وئي ويچاري. رو نه لاء خير ڪندي تون ڀلا هاڻي ٿي ٻڌ نٿو جو نه منهنجو 3500 ڏي بس. 3500 ٿورو لهو ڇا ته توهان جي مهرباني ٿي وڃي ها. نه سائين نه وڌيڪ پوء ڀلي توهان وڃي ٿا سگهو. وڇائي آ ماما. هيڏي هيڏي به 3000 ڀلا هيڏي 3000. 3000 مان ٿورو لهو نه سائين. 3000 ٿيا آخري. آخري ته چيو آهي مان کي ايتري گنجائش ناهي مان غريب آ سائين. 2500 ڏي ٿيو 2500. بس سائين ٻن تي ڊن ڪيوس. ٻن تي نه ٿيندو. سائين پوء ڇڏيو. ٻنهي تي ڊن ڪيوس. نه بابا نه ٿيندو ڀلي وڃ. مان کان ته هو پيڇا ئي نه وٺندا ها اڳلي پوليس وارا. ڀلي تون. بس پوء مان وڃان ٿو ڇڏيو. هيڏي ته آ وي هيڏي ته آ گهڻي جي گهڻي جي گهڻي جي. ٻه چيا مان. هلي صحيح آ بس صحيح آ. صحيح آ. صحيح آ 2000. ٿورو لهندو نه. نه بس نه. هلو صحيح آ. ان جو سائين نالو. پوء کڻي 30 رپيا توکي چانهه جا مان ڏيندس. هلو سائين وڏي مهرباني بس صحيح آ. ۽ ان جو نالو ٻڌاء سائين. ان جو نالو سائين ڇو هوندو آ ڏاڍو ٻڌندو ٻڌاء توهان جي ڪرڻ ۾ ڇاتيون نڪري اينديون. ٻڌاء يار. باقاعدي جي وار ٻار جسم جا اڀا ٿي ويندو. پوء جي مٿي پئسا ئي نه وٺائي توکان. واهه سائين. الله. الله جو قسم. صحيح آ ته ان جو نالو سائين گڏهه اٿو. ان جو نالو گڏهه آ. گڏهه اٿو ان جو نالو سائين. ڇو نه مان پيار مون پيار مون مان ان کي پوپري ڪوٺيندو هوس سائين. پوپري ڪوٺيندو. ان کي پيار مون پوپري ڪوٺيندو هوس. قسم کڻ. منهنجي پياري پوپري سائين. قسم کڻ ٿورو. سائين ڇا ٻوليو. ٿورو اٿي بيهه ڳالهه ٻڌايان. سائين مان اٿي ٿورو اٿي بيهه اٿي بيهه. هيڏي پوپري هين پوپري هيڏي مانجو ڪلاڪ ٿيو آ هيڏي ڪلاڪ ٿي گيو هين ڪلاڪ ڪلاڪ منهنجي سڄي ٺهي وئي. ڏسي ڏي هلي ته ڪلاڪ مان ته 5000 تي 2000 تي لڳا وري ڦر ڪلاڪ ٿيو آهي مغز هڻائي ٿي هيڏي سان رپيا سان نوڪريء سان بچتا ڪيو کاڏي بابا ته مان همراهه ڏي ڪال ڪئي.